بادشاہ دان جامرے والا ملک بشارت حسین رئیس الاول جامرا جناب جامر کی میدان پہنچ گیا بڑی مہربانی صد بسم اللہ جی آیا لو نقاشو جی جی سادہ پیر ریکارڈ آئی توڑی ڈاڈا ٹھاٹ نو وقت نے بھائی رکھیا ہے بوئے آئے ہوئے ہر ایک من کے نو چکا خیر دراز بھی بھائی رکھیا ہے اسی شروع تو شیخ میں جاجا سے خون کے نکر ایک جو بھائی رکھیا ہے جنہاں جو تاکی کے سر بھائی رکھا ہے سب بھی امار لگائی رکھیا ہے شاکی
استادی پردار کی باپ کرو تم سمے تو انسان والا بہت مہربانی چوہدری ریاض ظفر رئیس صاحب بہت مہربانی زندہ باد ملک جاوید حمدی اور ٹھوک سر رانا پکا یارا نا ٹھوک سر کرو کیا بات ہے جناب ماسٹر ناصر حسین رئیس صاحب چو پھٹی بڑی مہربانی تشریف ابھی دے بے انتہا مبرور تامن دے بے انتہا شکر گزار بھائی جان بیٹھ جاؤ تھنے ایتھے بو بھائی جان پیچھے بو جی دا جناب چوہدری بشارت حسین رئیس اعظم پر حال دا سٹارٹنگ پوائنٹ ہے جناب جی دا پڑھا لا چوہدری بشارت حسین رئیس صاحب پڑھا جناب دا مالکی دی دان سٹارٹنگ پوائنٹ ہے جی زندگی دراز راجا بابر علی خان رئیس صاحب لاٹا بہت مہربانی جناب میرے واجب نے سلام میرے بڑے بھائی جان جناب عزت امام ملک زاہد رسول اوارڈ تشریف آوری دے بے انتہا مبرور بے انتہا شکر گزار جناب دے بہبرا ویلکم چائنیز فرینڈز مسٹر جوائنٹ مسٹر یوسین پاک چائنا دوستی زندہ باد ویلکم چائنا سے آئی ہوئے بزرگ مہمانوں کو دل کے خاک آئیوں سے خوش آمدید کہتا ہوں دانا کیٹر مالی جناب ملک وقاص سلام سیارہ بار اندر دان ملک عمر یاد آفرانی ضلع خوش باقی مقام پاکستان والے قدیر صاحب نے بسم اللہ بسم اللہ کرا بسم اللہ کرا شاباش بسم اللہ واجیبا شاباش واجیبا مولا کیسر نواب رئیس صاحب اکمال پوسٹ الکار بہت مہربانی جناب ملک زاہد رسول اوارڈ رئیس آٹھو امارم خان بہت مہربانی جناب ہمراہ آئے ہوئے مسجد مہمان مسٹر جو اینڈ مسٹر یوسین پاک چانا دوستی سے نباد ویلکم نوشنل کینڈ یور کلچر ایونٹ خوش آمدید بہت مہربانی سر ویلکم بہت مہربانی جناب ملک ارسلان شریف جی دادا کے جناب دنیا دا حاجی ملک لال صاحب رئیس آٹھو دیدا بھائی جان رہے بندے پچھے ہو بھائی مہربانی او ہلو او فوج ہو مہربانی کرو میں دینا جے شاہ کی نظرات آج کے جلسے دا خوبصورت جوڑ دان جناب ساوا چھامرے آلا اور دان سطح پائیں تر سانگا رجگڑے گئے جناب ملک بشارت حسین رئیس صاحب چھامرے آلا چودری مرید حسین رئیس صاحب سانگ جناب دمال کی تھی جوڑ جگڑے گئے جناب ہلو ہلو بہت مہربانی جناب خصوصی سامر ملک فیروز خان آؤٹ ہو کریڈ حاجی ملک علم خان رئیس آؤٹ ہو کریڈ ملک غلام اکبر آؤٹ ہو کریڈ بڑی مہربانی بہت شکریہ جی یار ہلو اوہ انہوں نے کی کم یار پیر اوہ کھلے خدا دے بندے ہو یار ہلو گئی جی اسٹڈی کارڈ دے لان پڑھ حلانا چودری بشارت حسین رئیس صاحب پڑھ حال دا بہت مہربانی جناب ملک نواب خان آف ٹھوک رزگی داخلی تھو امارم خان ملک محمد عمران آف ٹھوک رزگی داخلی تھو امارم خان تشریف آوری دے بے انتہا ممکن جلسنا جناب دا بردور اور مثالی دا ونجے ملک مقصود ایاد آوان رئیس صاحب تھو امارم خان ملک ہمایو شوکت آوان رئیس صاحب تھو امارم خان بڑی مہربانی دالا کے فخرے زلہ چکوال دال گھوڑا نا چودری فتح خان ملک رئیسا بھوڑنا مارے پلے اندر دال بالیا نا ملک لیا کھتالا جس میں یہ کرا شابا شابا بھوڑا لیا شابا جسا شابا شابا ہوئے آیا بھوڑا لا آیا ایک ترالی اوڑی دے جیٹ ایک ترالی مہمانان گرامی جناب عزت امام ملک محمد سلیم الکار رئیس آپ تو امارم خان جناب محمد یعقوب علال آپ تو امارم خان جناب ملک محمد ایاد سیکٹری اتفاق موٹر اینڈ ٹریکٹر ویلر ملک طارق محمود المدینہ موٹر کیالا یقبیر محمد عبدالی جی دالا شجراب اکوالیا فخر پکر فخر زلہ تلگان دال اکوالیا ملک ایسن نواب رئیس صاحب اکوال ملک نواب خان رئیس صاحب اکوال
ویلکم جناب چودھری محمد عمران ننگا رئیس آف بورڈ تشریف آوریدے بے انتخاب امرول ملک فیروز خان آف لاوا خوش آمدید جی جی آئی دے جب سے تو خوبصورت تر سمائل جو بہت مہربانی اس جلسے نال خصوصی تعاون خصوصی سرپرستی لائے کے ساتھ احترام ساڈا فخر ساڈا مان عزت امام حاجی چیئرمین ملک غلام شاہ صاحب چیئرمین یونین کونسل تھوا مارم خان حاجی ملک نور خان اوارڈ شیر پنجاب ٹرپل لائن گروپ سد بسم اللہ جی آیا رجا ویلکم اکثر جناب عزت امام چودھری تنویر خان رئیس ادب فون مبصر ثقافت ویلکم سد بسم اللہ جی آیا لو بھائی شہباز آپ خیر بول بڑی مہربانی موسٹ ویلکم چودھری تیر یوسف رئیس ادب بلو جناب عزت صاحب تے خوش آمدید جی شاعر وسیم عباس صاحب دا گھر بڑی مہربانی جی جی دان لگا شانے وادی ہے سون دان صدی کا بادوان ہے مالک خوشوا کوان بوٹا خیل بسم اللہ کرا بسم اللہ دے پر جان جناب ملک رشید اور پھر رات بسم اللہ کرا بسم اللہ کرا شابا ہر صدی کا بادوان ہے شابا چھوڑا لے شابا بسم اللہ بلے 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 آ سونا نا ہوا جی وا ہوا جی وا سن آواز کیا بات ہے جناب جی بہت مہربانی خصوصی جاوان آل مجیب ملک ٹریک ناری اڈا تھوا مارم خان ملک ندیب آف ٹھوک ناریا بڑی مہربانی آل مجیب ملک ٹریک جی ٹریک ٹرالی ہو رہی ہے دو دان لکسی اکوالیا ملک ایسا نواب رئیس آف اکوال جی جی ٹریک ٹرالی ہو رہی ہے دو جی جی ملک آوید رئیس آدم آف کھلی جناب دامن کی دیران دان چکتا بادل کھلی آلہ اندر پلے دال حاجی ملک خادم رئیس اعظم آؤٹ ہوئی نا جی دال لفظی دھوڑی آنا ملک آبے نا جی جی شاہی کی نظر دال پہنچ گیا جناب پکھر کا بادشاہ شاہ بازے تلاکان کی مار سنا تلاکان دان ہوئی آنا حاجی ملک نصیر رئیس اعظم واگی اوکابے پاکستان بڑا کدھی زوانہ بیدار کرائی ندیر امار کرتا جیلہ لگے پڑھالا بچہ ری مشابہ سے عیسیٰ رما پڑھالا بسم اللہ کرا بسم اللہ کرا شابہ پڑھالا لے شابہ بسم اللہ شابہ شابہ چودھری بشارت رئیسی علماء پڑھال ویلکم جی دال لسیرہ مکوالیہ ملک احسن نواز رئیس علماء اکوال جی داد اکوالیہ ملک نواب خان آف اکوال اوڑی دیو جی ویلکم جناب ملک زاہد رسول امان تشریف آوری بے انتہا ممنون موسٹ ویلکم معروف کاروباری و سماجی شخصیت سد بسم اللہ جی آئینو جانان کے ہمراہ ہوئے تمام معزز مہمانوں کو خوش آمدید کہتا ہوں چائنا سے ہمارے دوست تشریف لائے میں جناب کو ہمارے سگا سیمنٹ میں دل کی اتھائی گلوں سے خوش آمدید کہتا ہوں جی جب سے دے شہری کی توجہ فرماؤں ساد مار کے تاگیا ساد دیا اور وار تے پار تو یارا لگا وط وطا واری سچ ستا زبیر ہر وار تو یارا کیڑا آگا کدی آسرا کیتا ہے سالا تو لگا تار تو یارا جیوے فوجا را دیا بادر تے ہوئی جے اوڑ میں بلکل تا یارا سالانا عظیم و شاہ جلسہ بابا کا مرشد گوز بادشاہ تلا گانگو پانی جلسہ باگی کنگا ویشیا بنے کمزر چندرال آف تلا گانگو با یاد وفا حاجی صاحب رسیر مرحوم تلا گانگو خصوصی تاوان آلیانے تلا گانگو اور مگر مکمل سگر سہلی انشاءاللہ 15 اکتوبر 2023 بروز اتوار دادا دا عظیم و شان جلسہ ہو سی دادا دی عظیم و شان جلسہ ہو سی اور چس ہو سی جی دان درسی پر کیا سنا بابا فکران دا جی بسم اللہ کرا جنا آئے ہائے بسم اللہ دان لگے اکوالی کے جنا ملک ایسا نا باب رئیسا نا باب فکران دا دان اکوالی کے بسم اللہ جی واگی شہید پاکستان پر اکرابی باب امان علمار اس کرے اللہ بسم اللہ کرا اگر پر دان نمبر دان غلام پرتزار دان اکوالی کے شابا واہ جی
کا جناب چودھری طاہر یوسف رئیس اعظم بلوں کا سر پیڑا مت جناب نو خوش آمدید آکھ سد بسم اللہ جی آیا نو چودھری طاہر یوسف رئیس اعظم بلوں کا سر بہت مہربانی تشریف آوری تے ممنون جناب جل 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 او ڈھولا لے او کرے واہ سنڈو لگے تے پہنچ بھائی ڈھولا لے میں رکھ تھلے بسم اللہ ڈھولا لے جناب لگے تے پہنچو اور استقبالیہ پارٹی لگے علی سائیڈ تے پہنچو بھائی جس بندے کول مالا برائے مہربانی لگے علی سائیڈ تے پہنچے استقبالیہ پارٹی لگے علی سائیڈ تے پہنچو بھائی مہربانی ملک وقار اور ڈھوک چھو ملکا جناب دا ملکی دی داد نواں لے دا داد دان ڈھوک چھو ملکا لا جھگڑی کے لگے تے آ گیا جناب شاہد پاکستان باقی ملک رب نے نوجوان عالم اور افسر اعلی آئی دے جلسے دا شان وادی سور دان صدی کا بعد باندے کامیاب پھیر دیا ٹھیر ٹھیر مبارک جناب فخر احمد ہار دان سوا جھامر اعلی ملک بشارت حسین رئیس صاحب جھامر حال مقیم سعودی عربیہ نال دان صدائے پائیں دان سانا اعلی جی چودھری مرید حسین رئیس صاحب سامدا دان لکشا جناب جھامر اعلی زرگی دراز جیم جلسہ فخر زلا خوش آب ملک منور خان آمار رئیس صاحب قدرحان ملک مزمل کا ہوتا سورا بادر اگر ماری آواز سنے اور لگائی تھے بہتے اور چودری اسمائی خنوا ماری ساگا سیاد کی تاجی ملک توصیف سفیان جناب اگر آواز سنے جناب برائے مرمانی سٹیا دی سیٹ دے پہنچ جناب ملک توصیف سفیان ایم ڈی ایل حرم موٹرز دان ٹھرنا لیے جناب ملک شاہ نواز سلام سی آف ٹھرنا جناب دوال کی دیدان سٹیک پوائنٹ جا گیا جناب ہلو تجھے ٹھنا شاہی رضا چاند دبرا کا جناب فخر سلا سکوال تماشے دا بادشاہ فخر تھانے سکے باب ملک خان حکیان رئیس اعظم بری ملک ایرت حکیان رئیس اعظم بری جناب دا ملکی دی جوڑ سا لنکوائن جاؤ گا جبڑی کے جناب اور ایک منٹ بھائی جان اور اس کو بھائی اپنے سائیڈ کو تھوڑے مہربانی کرو اور تھوڑے سائیڈ کو تھوڑے مہربانی کرو بیٹا خالی کر دو تھوڑے سائیڈ کو مہربانی کرو سی جان لگتی فخرے من ہار دان سوا جھگڑی والا ملک بشارت حسین رئیس صاحب جھگڑا حال موقع میں سعودی عربیہ نال نال سانا والا چودھری مرید حسین رئیس صاحب سامدا جی پاڑی پکھیاں دا ڈھول میرا بہو سونا ہکا بولن لکھیا دا بسم اللہ کرے جان لگے کیا بات ہے جناب جی دان لکشی جناب جھامر اعلی فخر احمد ہار دان سوا جھامر اعلی چودھری بشارت حسین رئیس صاحب پڑھان نار دان عطائے پانچ دان سانا والا چودھری مرید حسین رئیس صاحب سانگا جی شاگرد حضرات دان جگا کیا جناب ملک گل جہان مرحوم اور ڈھوک والی ملک ریشم خان اور ڈھوک والی جناب جدان لاکھا والی والا جگا کیا جناب بلیک ٹائیگر جی اول جی رہے زندہ باد ملک شکیل عباس صاحب ڈھوک سفیان کیا بات ہے جناب زندہ باد دال لسی شاہ جھامر اعلی جی ملک بشارت رئیس اعظم جھامر جناب دال بارے پلے
ادرے بلدا جناب سانگالا چودھری مرید حسین رئی صاحب سانگ داد اتائے پائندار سانگالا جی اج دے جلسے دا خوبصورت اور سماج جوڑ یا اللہ خیر دا لکش جناب شام رے اللہ ملک خرم بابا صاحب دوست و خیال بڑی مہربانی ڈاکٹر ملک فیصل صاحب دوست و خیال حاجی ملک عمر یاد سو خیال بڑی مہربانی جلسے نال خصوصی تمام بہت مہربانی فخر ونہار دان سارا جھامرے والا دان سان والا ملک بشارت حسین رئیس صاحب جھامرا ہال تو کیوں سن گیا چودھری مرید حسین رئیس صاحب ایک منٹ اور یہ تے کوئی بندہ کھو دور پہ بیٹھ جا تھلے بھائی جان ہلو چاچو جان بیٹھ جا تھلے بیٹھ جا بیٹھ جا بسم اللہ کرے جی دان لکسی صاحب جھامرے والا جی یا اللہ خیر جی او وا جی وا دان لکسی جناب جھامرے والا پنج نارے عطا محمد گلالا فردوال دان بردا لیے جناب مہربانی جناب دان طالبان دی نشانی دان بردا لیے جناب وطن داد ملک رشید اپ جو نال بسم اللہ کرا باقی شاباش پاکستان ملک شاباش دان بردا کرائی عمر کے سیا بسم اللہ شاباش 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 زندہ باد زندہ باد زندگی دراز ملک شکیل اوان رئیس صاحب ڈوب چکیا جی دان جبڑا گیا فخر ضلع جیلا دان جیٹھلا لا لمر دار اشرف رئیس صاحب جیٹھلا جب سے نے ایک منٹ دادی ایک منٹ دان نہیں لاونا مہربانی کر سمجھ جل سے اعلان ہون دو سوکھے ہوئے درختوں کے وہ پتے نہیں ہم جو ہوا سے گر جائیں سوکھے ہوئے درختوں کے وہ پتے نہیں ہم جو ہوا سے گر جائیں خدا کرے سلام تیرا یوں ہی شباب رہے
فخر خان فخر خان
میدان جبنا گیا شاہ زورے تھو امارم خان دان کالا بادل سرے دان لگیا جناب خان آلوان جناب دان ٹھولیا دا بارے پلے اندر دان جناب ملک زفر آل ٹھرنا دا بسم اللہ بسم اللہ کرا شاہ بادا دا ٹھولیا رے شاہ بادا شاہ مالا کہہ رہا جو تیار رہی صاحب مرین جناب ویزل صاحب تے خوش آمد دیتی بھائی جان اعلان تو سنا دو ٹریکٹر والے اوڑی دیو ملک امیر خان ملک بہر اتھر ملک امیر خان ملک احسن نواب آف اقلال جناب دمال کی دیدان جگڑا کا جناب بڑی مہربانی بہت مہربانی جناب جی جی جل سے شاہدین توجہ فرماؤ بھائی جانے بڑھتے نہیں جانے جمدے ہیں اللہ جان ایمان چا دے وے لج پال پلے دے لج اپنی بھاوے لکھ نقصان چا دے وے ساری زندگی دا پابند ہو دے ایک وار زبان چا دے وے ساڈے پاسے اسے نو مرنا دے وی جڑا گلتے جان چا دے وے جلسہ کرا بابکام کھو دے بھائی جان ہیلو جی دان جگڑا گیا گھوڑے والا مرد والیا جی دان لگا راجہ کبیر بھائی صاحب ملک وال زندہ باد دادے اکوال کے لیے مبارکہ جناب بہت مہربانی جناب ملک عمران آپ ٹھوک رتری مجید اللہ کا جناب پوری دالا جی بسم اللہ کرا واجی کنگ آف پاکستان ملک عمران آواز جبدر علی جی سلطان چودھری نیاز علی اختیار اسلام مرید مبارک جی نام لگ
شخصی جٹ لالا لامردار محمد اشرف رئیس صاحب جلد فخر ضلع جلد بسم اللہ جی دال لچھی جناب فخر ضلع جلد دان جٹ لالا اور دان گھوڑے نا مردوانی جی جی دال لگے جناب فخر تھوا مانو خان دا جو سر اور دان عزت امام راجا بابر علی خان رئیس صاحب ناٹا دا ماگی شہید پاکستان بر لبلی وادوار اف ڈاپ سر کرائی دی جا شاپو جی بسم اللہ کرم دان لگا جناب فخر ضلع جلد دان جٹ لالا اور دان گھوڑے والا باقی شہید پاکستان بلخ شاہ باد بڑائی ددی موار کرتا شاباش کیا بات ہے ٹھوک سر گروپ زندہ باد جی عزت امام سردار منصور ہو جاتا ہے رئیس صاحب کمان ملک شان یاروان صاحب بے نسلے ویکھن پیڑ دے وچ دکھ سکدے بالکل جھٹ نہیں بندے ویکھیا چنگیا نسلاں دے مر رہن سکدے ہٹ نہیں تے چنگا راستے ادب کنا دیا من کے جات دے کوٹے پٹ نہیں بھاوے جڑے گڈڑ شاہ زور عمر جھل سکدے شہر دی سٹ نہیں ملک عبدالحی انجم رئیس صاحب وچھالا ملک شاہ دا کھبے کی جناب دی طرفو دادے کھولے ٹریکٹر والے اڑی دیو جی ٹریکٹر والے جی جی دار لگا جناب ملک راجا سرفراز خان رئیس صاحب عوام دا سچا دتا دا تھلا دا چتر ویر روشن والا دلی دا واگی عقابے پاکستان ملک ادریس بن جان کرائی عمر جان سید بسم اللہ شاباش کھلیا شاباش زندہ باد جناب راجا سرفراز خان رئیس الباف نت 76 شہر بوٹوہار زندہ باد جناب بہت مہربان اسٹاج بالیا پارٹی ملک توصیف رئیس صاحب دو سکیال الحرم موٹر تھو مرم خان بہت مہربانی بہت شکریہ جی جی دان ٹکرا گیا آواز پاکستان آواز پاکستان دان لاکھ بخشالیا ملک احمد شفیق کا بخشال دان جی دان جناب شاباش جی
ساری چارج نہیں ختم ہوے سی نما پر مڑ گئے ٹریکٹر والے اڑی دیو جی ٹریکٹر والے جی دا جھڑا کیا جناب آواز ہے پنجاب ملک احمد شفیع گوان رئیس صاحب بٹھال ملک عامر پنجاب پولیس نال دا جناب مولوی عثمان ملک احمد آو جھاوری دا دال جھاوری والا جناب کالا کبوتر مولوی صاحب کا فیل ہو سی ہن بیٹھ جاؤ تھلے مہربانی کرو جی دا جھڑا کیا نوکر سجدا دا فخر ضلع خوشاں ملک منور خان
اسماعیل جی دل گجرا ملک مکارا تو چھو ملک گجرا دا ملک دل نو دل کے نو روک لو نہ روک لو یار او خدا دے بندو ٹریکٹر والے اڑی دیو ٹریکٹر والے بھائی ملک افسر حساب سمجھے بھی او بھائی جان او ہڈے تے جڑیاں گڈیاں کھڑی کر مہربانی کرو اپنی گڈیاں ہٹاؤ بھائی مہربانی تہاڈی زندہ باد ملک شکیل ابا صاحب ڈاکٹر سفیان کیا بات ہے ٹریکٹر والے اڑی دیو جی ملک افسر لائی ہے جمرے حساب اچھالا چودھری اور رنگ دیو رے حساب کلاس ہسپتال کا زندہ باد یارو یارو جی دان جکڑا گیا ہمارے گیارہ خارا پٹال دا جی دان لکسی نوکر سیدا دا چیف جیسا فخر ضلع خوشا ملک منور خان اماڑ عیسا پلہا جی فخر ضلع خوشا چیف جلسا ملک منور خان اماڑ رئیسا پلہا جناب دا ملکی تجار سالے کھوڑتے جی باردان پلہاڑ یاد اردان شیر پنجاب دان جلالی علا ملک جلال خان جلالی زندہ باد ملک اسمد حیات امار رئیس آف خواہ بارم خان حاجی ملک حکیل بہت مہربانی جناب ملک مجید بہت مہربانی تشریف آوی دے پہ انتہا ممنون بھائی اسمان آف دو کنیری بڑی مہربانی خوش آمدید فرزند ارجوان کاری میر خان آف دو کنیری جیتا لگے جناب مجھوڑیا ملک عبد الکریم رئیس صاحب ڈھلی زندہ باد بہت مہربانی جناب ملک جارن خان جلالی رئیس صاحب پٹھال ملک شیر جہان رئیس صاحب پٹھال زندہ باد کیا بات ہے جناب ٹریکٹر والے اوڑی دیو جی ٹریکٹر والے بہت مہربانی ملک شفیق رئیس صاحب ماڑی جناب دی طرفوں دادے ماڑی والے اس نے دادے دادے کامیاب پھر دو بڑے 2000 روپے نام جی ملک محمد ایوب ضلع فخر تھو بارم خان شاہدور تھو بارم خان دادے ضلع والے دادے سرے والے اور دادے ڈاٹے والے ملک 5000 روپے نام جناب بڑی مہربانی جی مہمان گرامی جناب ملک محمد سلیم ملکار اعظم تھو بارم خان بہت مہربانی جناب ملک زہیر شیر جگیال موسٹ ویلکم جناب بھائی فیصل آف ڈاک شیر جگیال موسٹ ویلکم حاجی ملک اللہ دیتا ممزران ملک اقبال ملک وسیم ممزران فخر تھوا بارو خان جب سرال جناب دا خصوصی دامن بہت مہربانی جناب محمد یعقوب اللہ تھوا مارم خان جناب ملک محمد ایاز سیکٹری اتفاق موٹر اینڈ ریٹر ڈیلر ملک طارق محمود المدینہ موٹر کے یلا استقبالیہ گروپ ملک توصیف سفیان الکرم موٹر تھو ہمارا خان جی دان جبڑا گیا سانا رات چودھری سفر عباس رئیس صاحب ساتھ مہربانی جناب ملک خرم آپ کی چیف بڑی مہربانی بہت مہربانی جناب ملک شیر عباس آف ڈھوکر ملک میاں خان آف ڈھوکر ملک خالق داد آف ڈھوکر موسٹ ویلکم ملک خاکی جان آف ڈھوک جبی بڑی مہربانی تشریف آگری مورن جی شاہی نظران دان جناب رائی تیا گیا فخرے زلہ چکوال دان چہانا گا اور دان
شوقي
كيف المعروف كيف يا دور دلا شهر جگيار خصوصي دعوان دي بيت حال امرون صد بسم الله دي آيا لو شهر شاہ دوانا فخر پاکستان دان دوگر دي الاس کا دن پوشه تجا دي وفا ملک فتح خان امان رئیس صاحب دوگر علی ملک شفیق خان امان رئیس صاحب دوگر علی جمعیت اگر آباس ہو جي دان میں رلی آلا جي دان میں رلی آلا پائن آرے پائن تنیز سوال اکنا رے ہے دوری بسم اللہ کرا شیر شیر زمانہ بغر باپیسر دان میں رلی آلا سردار آتھو آمارا خان دان میں رلی آلا باگی بڑھائی گی دیو آمارا دان میں رلی بسم اللہ کرا میں رلی آلا شاب دانا شاب شاب دانا شاب شاب دانا شاب ہائی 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 ملک شفیق خان آباد رئیس صاحب ڈھوک میرے لیے حاجی ملک ناصر آباد ڈھوک میرے لیے ملک شکیل آباد صاحب ڈھوک سکھیال زندہ باد ملک نواب خان آباد ڈھوک رتری جی دان لگا جگنو جی دان جگنو کے نال گجرا پدراڑیا ملک عاشق حسین شرانو رئیس صاحب پدراڑ دا مل کیتی جوڑ داد دیکھا چال ملکی تھی حاجی ملک انوار ملک ترویر آپ گلشن ناڑی داخلی پکتار نال داد بار داد بیا سیالا ملکی عدی چودری وارس میں کناف سرگوتا جی داد ملکی پکتا دیا ملک احمد زیر احسا پکتا جی شاہ کی نظران سادہ لجفال سکی بیجا توپا لیا اترے کو تو صاحب نے فوج کھلا رہی ہے یار بیرہو تھلے مہربانی تو آڈی یار
مهرباني متي نگری والا سٹارٹنگ پوائنٹ تے پہنچو جی بسم اللہ جی واگی کنگ اف پاکستان ملک اکرام اوانا ڈاگ پر علی کرے چوہدری وکاس پٹوا شاباش دادا شاباش شاباش بہت مہربانی جناب لائے کے ساتھ کرام اوئے انسان بن اوئے تمیز نہ گولے مار پھر تبھی بیٹھ جاؤ بھائی جان بیٹھ جاؤ بیٹھ جاؤ بیٹھ جاؤ بھائی جان انسان بننا تھوڑا جا ہوش رکھو بیٹھ جاؤ لگان ملک وکار اٹھ دی فخر دھلی پنجاب پولیس بڑی مہربانی والا نیا چار بختانی حاجی ملک انور خان رئیس صاحب بختان جناب تو مال کی دیدار سٹارٹنگ پوائنٹ جی دار لگے جناب نکا چار دار بختانیا ملک یہ دیدار ملک انور خان رئیس صاحب بختان ملک تنویر رئیس صاحب بختان بعد دار بیا سی والا چوہدری وارث مکان والا بسم اللہ کرا شاہ صاحب
चौधरी तारे को सैर गुजर रही साहब ठक्का बड़ी मेहरबानी राजा बाबर अली खान रही साहब लवा फलाटा जिंदाबाद जी जी जवेद जवेद हो जवेद अगर आवाज सुनना पड़ को ना भाई जवेद शौकीना दे दिल दी धड़का वक्त है हाजर दी डिमांड रुस्तो में दुनिया कान बला ना टियाला उसने बुढ़ो हार कान सावा ना टियाला राजा का सारा बास खाद रही साहब डटा राजा شاہدین حضرات ثقافت میں سارے کنگ جناب جگڑے گئے رام لال بیٹھ کے تماشا ویکھنا دا جگڑا گیا جناب نازے پکھڑ فخر ضلع کلا گنگ دا نازے پکھڑ بڑا ملک والیا او دا جناب پکھڑ دا راجا ملک والیا جگڑے گئے جناب راجا کبیر رائے صاحب ملک وال راجا وزیر رائے صاحب ملک وال نے ورکی تھی جو جگڑا گیا فرائے مہربانی پر جو کو حال حال ختم کر